دست نیامگی دو دمبیں چگولاں بھلینتگوں۔ ڈانے جھرڈی پشکاں داں ہمے دنگاں آرتگوں۔ دار دلگوشا جنگ پیرا شوار داں۔ روشا مالا پجیا مردمے چکا کتگوں۔ بارے ناگمانی ءَ روحا ولا ءَ داتگوں۔ واجہ میڑا بلوں ریشما مرکائے کنوں، کیزاں بھانکرے داتیں گردما انسان بٹھاں، شیدا جے ودی نیڈنگا بے یارا میروں، رنگ ڈکالی ہیڑدگا بوڈاں زڑتگوں، باقی شوقاں بل جان پلگاراں کتگوں، چلویں ریشانی بروتانی واجنوں، بیڑ سو جلاں شے نگورانی پاشنوں۔ گوشتیں ریشگل ٹھیتی ما بلاں گزدینی موں، تا گنوکی اے جٹے تی رندا رمبتوں، نیکی یار نخانہ تیں گیگڑوں جھانا گوں مڑوں، و دفا پٹوں ذات رائی لگڑوں، گونا ہر کسے تریٹ تیں توڈائی رڑوں، فرق متا ہے مات بے وسوں چونکنوں۔ نئے نصیب زہمے قسمتا لوہاراں بروں، نئے کہ ننگارے ماخ تو و یکے گھڑوں۔ قادر استاداں ہمن گاٹاں ہیں تگوں، تک سہرا لے مانواں ہوشا جرزوں، ڈس ہما دگا ما ہما قانون آگروں، وستی شکلیں واجہ ماترا ودی چے گشوں۔ من تو سوالانی کنگا وستا سوں، واڑ تو لوہاں کلاتیا او ڈھروں، تئی لگوری و وزتا شوکاراں بھروں، سیالاں ڈوچنے وقت جا دستوراں دروں، داں سرا یاری نخنوں بے باوروں۔ گوشتیں تشے مئے چکا باور نیاگیں نے مانروں، بیاد جرگلا کش و سیو دار بیوں تتروں، گڈ نیم چنے نے کور و کراں جا ظاہروں، بروں ہمے کڑدے آستڑا زنداں دوں جھروں، گریوں درکاں دوں ہر کہ گندی بے برادروں۔ ہے کنوں یارے ہے دگوں دگا ہے جھڑوں، بتر بیاری کسوا جوانی آ لڑوں، گڈ چرس روحا، گڈ چرس شوقی ہیں دلا ولدی داتگوں، واجہ جیتگیں نے اے ماد تئی دستی بیتگوں، جیاں گو یارانے سیال ما ایو در ما کتوں، گار بیوں دلانگا لال خانہ بھڑوں، جی سبا جاڑوا بنے کو جھا مادنوں، تونے سستوں گو ہمیں چارنا تڑوں۔ یاری ڈکان چیئے دھرتی ءَ تتروں، ما کہ 12 مہینہ آ پوج بیگارا سو گھوں، میڑے وٹا جک سو سئی چو نیزگوں، میں سا گمیشانے آف مچی و ڈیڈروں، یپ سے ہلی دہ سوا بیماری کھوں، مسا میڑ سایا نیت بستانی مالکوں۔ موٹراں داروں تنگ میں ماڑیاں جنوں، سیل ہے گنتی چر ہیں جھازا را چڑھوں، ویلا بھوگانا بانگ ہے چپی لڑوں، واجہ سوچے بیتے نے دگ ترا گانجیں ڈستے دوں، تئی چنا بینگی کتڑو ایساں بھونک دوں، گوجا چے سو دمرشی مرلی عشق دوں۔ گڑ گوجی ٹوکا گو ماد شیوٹا تپتگوں، گوشتیں گرتی دگا سنگتا تیا بسنوں، اشت جو ایکا ما وتی گرزانہ کنوں، دیتیں دل مڑگا پہ گسک تو اگا چرتوں، ماد شیوٹا بہر تو بانگو بیتگوں، گوشتیں جک جدائی شیدا دما خوار بوں۔ مرشی مردے قدہا جھگے گا وروں، سک سست بیوں ہر کدیں گوشتی یا گروں، گوشتی شکلیں واجہ اولاتے شرو نیش کدوں، مرشی کی تلوارے جنے ماتیاں سہوں، دیتیں دل گنو بیتیں نی بارے حال ہے نی مڑوں۔ گڈ چر تو روحا واجہ ہی ڈولا ڈستے تھوں، گوشتوں دل ہیا یا کاں جان ہی روحاں گوں مگوں، ما ہمیں گیری درکڑاں گوں کتو نموں، اولاد باز ہندا جلاواں پد کتگوں، کل ترا گیر ماخ تو دوئیں مڑ وسوں، چہ ولرے سالا ساڑتیں سایا بیتگوں۔ اولاد نزدیکیں شواگیراں نشتگوں، نٹا ریشما کندوخیں دوا موکل داتگوں، اتکو گنڈیں کوہ پیتافا نشتگوں، چوکری رندا لانچ تو یالا ہیر کتگوں، بارے نیانگرانی آ خیال کتگوں، ابا بو سیوں۔ جند پارٹی ء گشترا ڈاڈا زئی وسوں، یک رندا رہیر سو سے سو ولہروں، دیتیں آ موی برا سنا گزا آپتی آڑوں، لیکوے بستاں ہے وسی جانا سست سوں، ما ہما ہیرو آ بگا بیتو گڑتگوں، گد پدا سیں پولوں تی آ سوہبوں۔ گڑے علاقہ مردمے ناما سیدوں، ہر تو ریشم کٹا پاگو پشتی آ سٹتوں، سوال کتو گتوں ہیرو ولدی آ ہیلتوں، سانڑک لافے آتکو کندھی گتگوں، گشتی ناکو بے تیرا ما وتی آوارا نگاں۔ بیا براں رمبو ریشما یا مردے بروں، گوشتیں جا ہمے چوٹو کنیا شے دکی گزوں، آتکو گو مزلا برابر بیتگوں، آ گہوں بیت ما جلو بستہ بختگوں، پاداں تکا تو قسمتا تو ڈادا سگوں۔ چیئے جھنڈی دارو خدی نگہی یا نیتگوں، جھنڈی لکھے تی ما ہما تایا گوستگوں، جا ہمے دھوکا گندگا پشتا متگوں، نمت شاناری محمدی پوریاتا گروں، روشگاں داروں بادشاہ پرزاں پڑوں، کیزاں دوجہ دوں ہو ہواڑاں دیرا گزوں۔ گوشتی واجہ ایدا گاریں نوں دیما تجرگا مبروں، مشاں بہشت مالیوں تتروں میوایاں وروں، خیر کہ بادشاہ ڈوہاں معاف کن ڈوہ دارا نموں، اودا تی بڑیں کایاں ما ہما اولی لشکروں، ٹلندارن تے ماخ تو ساگی ایں پروں۔ اودا جال وڑ باغاں ما ہما کندھیاں پروں، تتروں مالانی پدماں لیو کنوں، حید بانگھنے میہڑے رندا ڈنگ بوں، باکرے ٹوکاروں کناراں لٹاں جنوں، تک شوقی اے ما گتے ٹوکا حاضروں، واجہ ٹوکا ما انگا بجو کیں دلوں۔ رنگ ننگاری ڈگوا ہر دیمے بہوں، کسے ء گوشتیں کوڑوا شوقی استنوں، عاشقی شنا بے نماشا دیشتگوں، نی پچے سنائیں خدا پورا مداں۔ سائیں ابراں شوقی ایں دلا گوشتی گتگوں، باز تے گوما چاکری ویدا و سخوں، داں ترا روح جک باور نیستنوں، بس تو شرا جند روگا نارج خاں۔